ناظرين جيئن توهان ڏسي رهيا آهيو عمران ٽي وي چينل توهان کي ڏيکاري رهيو آهي M P A Nawab Sardar Khan Chandio صاحب جي خاص هدايت تي پيپلز پارٽي جو اڳواڻ نوجوان نوابزاده ريحان خان چانڊيو رات جي ٽائيم 2 بجي به قمبر شهر جي هلندڙ برسات ۾ قمبر شهر جي وزٽ ۽ قمبر علي خان مالا ۽ قمبر ميرو خان روڊ ناڪو ۽ قمبر سيليما روڊ ۽ مختلف چوڪن ۽ رستن جي وزٽ ڪئي جتي به پاڻي بيٺل آهي اهو پاڻ بيهي پاڻي ڪڍرائي رهيو آهي. اسڪرين تي توهان کي عمران ٽي وي چينل ڏيکاري رهيو آهي جيئن ته اسان جي M P A Nawab Sardar Khan Chandio صاحب جي خاص هدايت تي مقصود ميمڻ صاحب جي به ڪوششن سان ۽ اسان جو پيپلز پارٽي جو اڳواڻ نوابزاده ريحان خان چانڊيو اسان جي صوبائي صلاحڪار وزير اعليٰ سنڌ جو صلاحڪار اسان جو حاجي رسول بخش چانڊيي سان رابطو ڪري جنهن ۾ ڊيوريزن مشن هڪڙي قمبر لاء هڪڙي مشن اڳ ۾ ان ڏني هئي وري ٻي مشن به اسان جي نوجوان اڳواڻ ريحان خان چانڊيو قمبر شهر لاء آڻائي آهي جيئن ته قمبر شهر ۾ ٻه مشنيون هاڻي ڪم ڪري رهيون آهن مختلف چوڪن تي پاڻي ڪڍي رهيون آهن اسڪرين تي توهان کي عمران ٽي وي چينل ڏيکاري رهيو آهي اسان جو نمائندو اسان جو نوجوان اڳواڻ پيپلز پارٽي جو نوابزاده ريحان خان چانڊيو رات جي ٽائيم هلندڙ برسات ۾ به قمبر شهرن جي لاء قمبر جي صفائي ۽ مينهن جي پاڻي جي نيڪالي لاء پاڻ وزٽ ڪري رهيو آهي پاڻ اتي بيهي ڪڍرائي رهيو آهي عمران ٽي توهان کي ڏيکاري رهيو آهي جيڪو اسڪرين تي توهان ڏسو پيا اسان هينئر رات جي ٽائيم ۾ به قمبر جي عوام جي خدمتن ۾ مصروف آهي اسان جو نوجوان نوابزاده ريحان خان چانڊيو ۽ ناظرين جيئن توهان ڏسي رهيا آهيو قمبر شهر جي لاء هڪڙي ٻي به مشن آڻائي وئي آهي. اسان جي وزير اعليٰ جي صلاحڪار حاجي رسول بخش چانڊيو سان نوابزاده ريحان خان چانڊيو رابطو ڪري جنهن ۾ اڳ ۾ هڪڙي مشن ٻي به انهن ڏني هئي وري ٻي مشن هاڻي به آڻائي وئي آهي ۽ قمبر شهر ۾ وڏيون مشنيون جيڪي ٻه ڪم ڪري رهيون آهن ننڍا جنريٽر ته الاهي آهن پر وڏيون مشنيون هاڻي ٻه آهن جيڪي تمام جتي وڏو وڏو پاڻي آهي اتي اهو هڪڙي جيڪو جتي ڪلاڪ ۾ ننڍا جنريٽر ڪڍن ٿا اتي وڏي مشن جيڪي آهي اها اتي ڏهن منٽن ۾ ڪڍي ٿي. پاڻ M P A Nawab Sardar Khan Chandio صاحب جو ننڍو ڀاء نوابزاده ريحان خان چانڊيو پاڻي ڪڍرائي رهيو آهي اسڪرين تي توهان کي عمران ٽي وي چينل ڏيکاري رهيو آهي ناظرين.